بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ چھک ہو؟ بھڑ ہو؟ چینل دے اتے نویں آئے ٻیٹھو تے کوں سبسکرائب کر گھنو۔ میں 20 اپریل 2021 دے وچ چینل وکھری ڳالھ بݨایا ہا۔ آئیڈیا میݙا اے ہا کہ میں معلوماتی چیزاں تہاݙے واسطے گھن کے اوساں۔ معلوماتی وی او جیڑھیاں منفرد ہوون، یعنی وکھریاں ہوون۔ اچھا، اوندے جی تھیندا کہ میں انٹرنیٹ دے اتے ونڄ کے چار چار گھنٹے ریسرچ کریندا ہمی، تہاݙے واسطے کوئی چیز معلوماتی گھن کے آندا ہمی۔ ہݨ جیویں تساں اپݨے ایمان نال ݙسائے کہ تہاکوں فقہ حنفی دا پیروکار ہوندے ہوئے اے پتہ ہے امام ابو حنیفہ کوں ابو حنیفہ کیوں آکھیا ویندا ہا؟ میکوں پتہ ہے کہ ڈھیر سارے لوگیں کوں پتہ کائنا ہوسی۔ انہیں دا ناں اصل حضرت نعمان بن ثابت ہا۔ انہیں کوں ابو حنیفہ کیوں آکھیا ویندا، تہاکوں پتہ کائنا ہوسی۔ میں ہݨ سٹڈی کیتا، انٹرنیٹ تے معلومات ڳول کے تہاݙے واسطے ویڈیو بݨائی۔ یا اسلام دے وچ جمعہ پہلا کیویں پڑھیا ڳیا، آئیڈیا کتھوں آیا، کیڑھی جاہ تے ادا تھیا، میں معلومات گھن کے تہاݙے واسطے ویڈیو بݨائی۔ سال تھی ڳئے اونکوں، 20، 25، 28 ویوز آئے پن بس۔ میں ہک ݙینہوار کھڑا ہمی اپݨے گھر، ٻاہروں فقیر دی صدا تھئی ہے، جیڑھے منگݨ آلے ہوندن۔ میں ڳیا، او ایویں کھٹڑے تے ٻہہ تھئے، میں ایݙو ٻہہ تھیاں، میں کنوں ہک او تھی ڳئی، چمتکار آکھو کہ میں اوندی ویڈیو ریکارڈ کرݨ شروع کر ݙتی۔ ایویں الیندے ٻیٹھے ہاسے ݙو آدمی، جیویں سامݨے آمݨے ٻہہ کے الیندن۔ اوندی گفتگو تھوڑی دلچسپ ہئی، میکوں لڳے کہ ایں آدمی کوں ریکارڈ کرݨا چاہیدا ہے۔ مطلب کجھ چیزاں ایسیاں ہن جیڑھیاں ناقابل نشر ہن، میں انہیں کوں ڈیڈکٹ کر کے ݙتی۔ ایویں 12 منٹ دی کوئی ویڈیو آن بݨی ہے۔ اوئے آ میݙا سردار آ۔ اے او بندہ ہے سئیں، میکوں ولا مل ڳئے، ایندے نال سلام دعا کیتی سے۔ اللہ اینکوں خوش رکھے۔ کتے ہی پٹے ہا دی چوری۔ کالج پیا۔ نیچے میں واڑے پیا لکیا پیا، میں تے کشا کائنی۔ اچھا۔ ایویں ݙیہدا ڳیا نا، ایویں سڑک نال۔ ہاں۔ میں تے کشا کائنی، ایݙو اوݙو کشا کائنی۔ میں اڳوں تے ٹپیا، واڑ کے اٹھی تے پینے چ ٻک ڳئے۔ ہائے ہائے۔ میں سئیں ایندی او ویڈیو بݨا کے اپݨا پبلش کر ݙتی۔ سویرے میکوں ہک واٹس ایپ دے اتے میسج آیا کہ مبارک خان، تہاݙی ویڈیو جیڑھی ہے او وائرل تھی ڳئی ہے۔ ایندی کافی ساری گفتگو ہے، مطلب ایں ویڈیو ہݨ تک سنس پبلشڈ 68,000 مطلب ویوز ݙتی کھڑی ہے۔ ایں کوئی 3400، 3500 جیڑھا ہے گھنٹہ واچ ٹائم ݙتے اور 700 کنے زیادہ سبسکرائبر۔ میں اے سمجھداں کہ یوٹیوب ہک ایسا فیلڈ ہے کہ اتھاں تہاݙی توقعات دے برعکس جیڑھا ہے نا کم تھیندن۔ ہݨ مطلب میں دل آلی ڳالھ ݙساں کہ میں کݙاہیں ویڈیو تے فخر نہیں کر سڳدا، کیونکہ میں جس قسم the content جیڑھا کریئیٹ کریندا ہاں، اے بالکل اوندے مطابق نہیں۔ لیکن میݙے چینل کوں مونیٹائز کراوݨ والا اے ہیرو ہے اور اے ویڈیو ہے جئیں میݙے چینل کوں مونیٹائز کروائے۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان رکھے۔ میکوں اڳلی ویڈیو تک اجازت ݙیسو۔ اللہ حافظ۔